عسلامة يا جماعة، مرحبا بكم. اليوم الابيزود الثالثة معنا انفيتي ياسر باش نعملوا عليه جو. اسمه مهدي مرعي. En fait, il a créé une start-up في كندا اسمها Data Performance، وباش تكون معناتها une séance معاه تجمع ما بين l'entrepreneuriat ما بين l'intelligence artificielle. معنا زادا ياسين السي او نتاع نويرو داتا. ياسين نعطيك انت الكلمه ومن بعديك نتعرفوا على الانفيتي نتاعنا. عسلامة الناس الكل. دونك هذه الابيزود الثالثة معنا الانفيتي اللي فرحان برشا اللي هو اليوم عن تقبل الانفيتاسيون هذه وباش نستفادوا من الاكسبيريونس نتاعو. دونك انتربرونور وفي نفس الوقت ليدر في الانتيليجنس ارتيفيسيال. نرحبوا الناس الكل بمهدي المرعي سي او داتا بيرفورمانس. مرحبا بك مهدي. عايش. ميرسي ياسين، ميرسي بلاد pour l'invitation. مهدي مرعي سي او كوفاوندر داتا بيرفورمانس، باك جراوند كمبيوتر ساينس، عملت مانجمنت تكنولوجي، عملت ان بي اتش دي ماشين ليرنينج قبل بلوتو كوجنيتيف ساينس، من بعد بدلت الماشين ليرنينج. أظن مهدي اسمعني، خلينا نرجعك شويه لتالي ما كبير. انا قلت لك السؤال هذا خلينا نعاود نسأله لك. أظن انت معناتها باش نبداو كيما قلت لك من تاني وبعديك نعاودوا نرجعوا كيفاش انت الكارير نتاعك تبنات. كيفاش كنت مهدي في الليسي قبل؟ كنت نعرف تلميذ تيبيك ولا شنو الحاجات اللي كيفاش كنت تحكينا على مهدي مرعي قبل في الليسي؟ والله كيستيون انتريسونت، خاطر تو نتخيل هكا بروفيتي اللي يعرفوني قبل ماشي بون. تيبيك ممكن تيبيك في تونس ولا اتيبيك، ان توكا ما كنتش تلميذ نجيب. معناتها العوام نتاع الليسي نتاعي كل موين نجيب اونت 10 25 10 25 12 سا سي الميور، احسن موين جبتها في تونس. Il y a plusieurs raisons. ما كنتش intéressé ياسر باللي نقرا فيه في lycée particulièrement. Peut-être مش le contenu mais la façon avec laquelle on reçoit l'information ما تعجبنيش برشا. كنت مشاغب شويه هكا، دونك عملت هكا اللو تاع تطييد وانذارات لكم معناتها حاجه. نعمل كوليكسيون كل عام بيهم. بون ما نشجعش انا الناس الكل يعملوا هكاك، مي بون سي ستودنت سيتي ان بو سا انا نتشجع. ومهدي معناتها باش نسألك شنو كيما نقولوا الديكليك اللي صار باش معناتها وصلت عملت كارير هذه الكل؟ والله بليزيور ايفينمون. انا كي اول ما كملت الليسي قيت في الاس جي تونس. العام الاولاني دوبلته في الاس جي. انا مدوبل عامين في الكارير نتاعي. العام الاولاني دوبلت في الاس جي. بون دوبلت دون ان سونس ما نمشي في لي زيكزامان اكسيتيرا، ما عجبتنيش معناتها الاكسبيريونس. دونك خاطر هكا ندور نحاول انا وصحابي هكا في السونتر فيل تاع تونس. من بعد بون جي كومبري اللي انا نحب معناتها نسافر، معناتها جو ديكوفر شويه الموند اكسيتيرا، مي il me faut un moyen pour le faire. J'avais pas les moyens pour le faire. Le moyen c'était sinon la carrière, donc je me suis impliqué assez pour pouvoir exécuter le plan, pas plus que ça. كالعادة ديما faut jamais dépasser ال 11 12 معناتها الموين، خاطر plus que ça زيد، خاطر كل عام تزيد تعاود الربولات معناتها c'est même pas cumulatif. Donc pour moi c'était inutile. mais je fais le minimum باش ننجح. بعد جاتني l'opportunité باش جيت في كندا، جيت كايتيديون étranger. mais pour moi c'était أول voyage معناتها نعيش العالم الخارجي كي على تونس. Donc c'était assez intéressant l'expérience. Et donc c'est comme ça معناتها بديت l'entreprise. Dataform c'était pas ma première expérience entrepreneuriale. J'ai déjà créé une entreprise. شنو هي الأول حاجة؟ En fait c'était plus une entreprise de service. J'étais le premier importateur de tableaux software في l'Eastern Canada, في l'Est de Canada. C'était une expérience qui a fini par un gros échec. أنا ما عنديش expérience. قد عمرك وقتها مهدي؟ عمري وقت 23 ans je pense. مهدي
مهدي جست قبل دونك باش نمشيو في سؤال جاوب عليه معناتها زوز في فرد مرة. حبيت نسألك على الاكسبيرينس معناتها وكيفاه يعني داتا بيرفورمرز وصلت معناتها الماتوريتي اللي هي عليه تويكا ومعناتها سوكسي يعني حاجة ياسر تفرح وحاجة معناتها مزيانة. كيفاش تونسي معناتها نجح في كندا دونك الانتيليجنس ارتيفيسيال والانتربرونيا معناتها كيفاش بالكونسيبت هذايا. حبيت نسألك على الداتا بيرفورمانس في الليتا هذايا لي زيتاب خاصة البدايات وانت تعرف معناتها لي ديفيكولتي معناتها باش انك تبدا معناتها طون بروبر بروجي واذا كان فماش معناتها تحكي على البروسيس كيفاش في كندا ومعناتها الموند هذايا. C'est une excellente question. على خاطر باش عباد يبونس يقول لك في كندا اسهل ولا في امريكا اسهل. Ce n'est pas vrai. كل كونتكست عنده لي ديفيكولتي اللي يجيو معاه. تونس مثال c'est un petit marché. معناتها il y a très peu d'acteurs et facilement tu peux être un leader dans n'importe quoi. أي حاجة تعملها في تونس tu le fais assez bien. Toi tu es un leader très rapidement. Amérique et Canada, it's a jungle. Quand tu es le leader, tu es le leader sur la planète. C'est très dur pour être le meilleur de l'Amérique du Nord. Alors, on n'est pas les meilleurs. Je ne proclame pas. D'ailleurs, mais le Canada, l'avantage par rapport à l'entrepreneuriat de Tunis, femme a un cadre réglementaire assez structuré, il y a très peu de surprises, tu as un contrat Adobe Acrobat, il y a un contrat, mais tu as donc bref, les aspects rudimentaires, ils ont été résolus dans l'Amérique du Nord. La difficulté c'est quoi? C'est la compétition. C'est le fait que pour avoir un employé, le niveau salarial il est assez élevé, donc pour recruter du monde, l'entreprise doit faire assez d'argent pour pouvoir recruter du monde. Et la compétition, je veux recruter Yassine. Mais Yassine, في Canada, عنده زاد le choix. Il نجم يمشي Google, il نجم يمشي 50 000 autres entreprises qui fait du AI. Donc, pour pouvoir garder Yassine, il faut avoir plusieurs alternatives. Il y a, je mets un meilleur salaire, ce que je ne peux pas faire par rapport à Google, Microsoft, DeepMind et compagnie. Il y a, j'offre quelque chose de plus. On a misé sur le quelque chose de plus, quand on n'avait pas d'autres alternatives. Donc c'est ça, l'entrepreneuriat, et là c'est l'eau de difficulté, surtout à nous, le marché compétitif bâche. Où c'est coûteux d'avoir une entreprise. Pour avoir Bio, Montréal, centre-ville, Stockville, ça prend un certain revenu. والحياة ما تسمحش هنا معناتها. شوف انت في تونس تبدا une entreprise. Au pire des cas تسكن مع ابوك وامك. C'est vrai. Au pire des cas تقتصد هكا شويه تسكن مع ابوك وامك تروح تقطع شيء يسمى فيك. سي با الكا انك تبدا اترونجي تعيش في بلاد اخرى ما با فاميلي هنا فهمت. دونك هذوما شنو لي ديفيكولتي اللي نشوفهم في كندا وفي امريكا. فهمتك. باش نسألك مهدي في الكونتكست هذا على خاطر سي سور معناتها تعديت بليزيور ديفيكولتي بليزيور تشالنجز. À chaque fois معناتها tu te confrontes à des décisions à prendre واللي هما ينجموا يكونوا مصيريين دي فوا في المصير نتاع الستارت اب نتاعك وعنده كل شيء. كيفاش تاخذ لي ديسيزيون نتاعك مهدي؟ L'erreur commune اللي أنا بدي كنت ديما نعمل فيها c'est les décisions impulsives. Je réagis, je prends une décision sur le tas. هذيك bon c'est normal, الناس كل عندهم le même comportement. J'ai appris avec du recul, je prends pas la décision sur le tas. Les meilleures décisions نخدم في حياتي c'est وقت اللي مانيش في الخدمة مانيش في البيت. Je fais autre chose, je fais du sport. بسكيت نسوق ولا حاجه وقتها مخي يبدا يدور و جو برون اون ديسيزيون راسيونيل. بلو لونتربريز تكبر
plus les décisions ils sont difficiles à supporter. Les décisions ont un impact, que ce soit à l'entreprise, que ce soit à l'abed اللي يخدموا معاك واللي qui te font confiance, زاد عندهم هم بيدهم عندهم حياة, عندهم des familles, عندهم futur. هذاك علاش معناتها plus تكبر l'entreprise, plus c'est très important d'affiner la qualité de la décision. C'est ماهيش مصيريه اللي انا باكا, مصيريه ل 27 بيرسون معناتها ولي فاميل تاعي. فما شكون تو يدخل معاك باش معناتها باش تاخذ لي ديسيزيون ولا معناتها فريمون كاين انت؟ Généralement c'est collectif les décisions. Les décisions ultra stratégiques, c'est les associés de firms plus le board, un board of advisory. Un board des conseillers fait les décisions qui m'a trouvé l'intimité. Est-ce qu'on lève de l'argent, on lève pas de l'argent, c'est des choses comme ça. Mais généralement, les décisions de gestion opérationnelle, l'équipe le connaît. On n'a jamais forcément. On prend une décision, voilà, on prend une décision, mais avant de l'exécuter, on a dit à l'équipe, qu'est-ce qu'ils en pensent, etc. Sinon, c'est difficile. S'il arrive à une décision qu'il n'aime pas, ce serait très difficile. مهدي بالله سؤال مادام جبدنا شويه معناتها على الديسيزيون كل ما يخص الارجون وكل باش نسالك على لامبورطونس نتاع لو تو فينانسمون في الاي اي. دونك الفرق بين معناتها سوسيتي معناتها دو سيرفيس ولا سوسيتي دو برودوي, وانت تعرف معناتها الاي اي يعني الحاجه زايده فيه انه معناتها نفس البروجي نجم تخدموا في اكثر من اندستري, والحاجه هذه جينيرالمون ما تعجبش لي انفستيسور. دونك كان تحكي لنا على لوتو فينانسمون وعلاش معناتها بعد معناتها داتا بيرفورمرز توا 3 ولا 4 سنين زيرو معناتها ليفي دو فون. En fait, ما فماش كيما تقول حاجه بارفيت. كل حاجه تجي مع لو d'inconvénients. احنا on n'a pas levé d'argent. Bon, on a la liberté. نجمو نخدمو على حاجات كي نو باسيون واللي نحبوهم وافيك لا فاسون اللي احنا نحبو نعملوها. En contrepartie, c'est شنو؟ On n'est pas dépendant des investisseurs, mais on est dépendant aussi des clients. Tu as toujours عبد qui te guide. La liberté totale n'existe pas. Si tu n'es pas dépendant des investisseurs, les clients, c'est eux qui guident. Ou est-ce que les clients, c'est le meilleur guide? Je ne pense pas aussi. C'est aléatoire. Des clients, ils sont extraordinaires. Ça a déjà qu'un client, it's a pain. Donc, le AI, c'est pas spécifique. Le AI, des entreprises de produits, elles بداوا avec une levée de fonds ou qui fonctionne très très bien. L'avantage de l'intelligence artificielle, c'est que le marché est encore tellement vierge. Tu vis juste par le revenu des clients, c'est assez suffisant à un moment donné. Mais tu aurais aussi les autres problématiques de croissance, etc. مهدي براوي في الكونتكست هذا على خاطر فما حاجه كنت تحكي فيها معناتها اللي تري امبورطونت اللي معناتها لازم تعمل ريكروتمون نتاع تيم وتعمل تيم معاك فريمون يمن بالفيزيون نتاعك انت باش تنجموا كلكم تطلعوا مع بعضكم فهمت. واللي هي في الفاز الاولانيه بالكل على خاطر قلت يلزم تخلص ويلزم فوالا تعمل حاجات معناتها كيما نقولوا كي ديفير من جوجل ولا اللي هو باش ينجم معناتها باش نجم تاتيري العبد هذاك من الاول بالكل. مهدي من الاول بالكل كيفاش نجمت تعمل لي ممبر الاولانيين نتاع ستارت اب نتاعك كيفاش نجمت تبنيهم؟ هذاك je pense le secret نتاع les C executives, le CEO, CFO, CTO, etc. C'est leur capacité d'inspirer et de séduire. Aussi simple que ça. Et cette capacité-là, c'est avec les clients, avec les investisseurs, avec l'équipe, etc. Et c'est un peu qui, à mon avis, les quelques qualités qui différencient les C executives de n'importe quelle autre personne de l'équipe.
Bon, en fait, on avait cette idée-là, qui est d'aujourd'hui. Mais on n'avait pas de moyens, on n'avait pas de crédibilité et on n'avait pas d'expérience. Et si tu es assez convaincu d'une idée, il faut arrêter qui croit en toi et qui croit en eux-mêmes et qui croit au fait quand ils se joignent à cette entreprise-là, ils vont réaliser. Les premières personnes qui c'était quelque chose. On n'avait pas de revenus. Donc, on a des salaires. On avait de faire dans un restaurant. On a des mourir pour respecter le مهما يكون مصير داتا بروجكت في الفيتور ديما نحكي لك ما نساش هذيك هكا شويه الجو تاع ستارت اب سي سو جور دو مومون لا الحاجات هذوما ما تنجمش تعيش معايا بالحق. معناتها النقطه ياسر مهمه لنا. معناتها الرول نتاع الليدر والا معناتها سي او والا اللي هو دونك قداش يعني ديجري انه باش يتحمل انه يضحي على حساب برشا حاجات جوست ما يشوف حتى شيء لوبجيكتيف. دونك في الحكايه هذه باز راهو فما برشا حاجات انسبيروك. نتصور معناتها فما كتب معينين. دونك اذا كان معناتها نعرف فما معناتها برمي الكتب اللي تحبهم 0 to 1 مهدي. دونك اذا كان العباد اللي تتفرج وكل تريكومون ديلهم معناتها كتب والا يعني عباد ينجموا ينسبيريو من عندهم ويشوفوا الباث باش ينجموا يخلقوا الباث نتاعهم. وبرشا نعرف اللي توا حكايه كوراج معناتها باش انه يبدا وياخذ الانيشيتيف ويكون معناتها يعني قادر انه يدفع الثمن نتاع النجاح. على خاطر في الدنيا انه لازمك تدفع قبل ما تاخذ. تعلمت حكايتي سواء من كندا ولا انا كي جيت كندا سيتي با فاسيل. ما جيتش كمعظم لي ستوديون اترونجي عندي باك وفلوس في الكونت. c'était pas le cas. C'était un peu différent. Donc c'était très difficile au début. نخدم نعمل في داتا فانكشن باراليل. وقتها كنت نخدم en même temps نقرا en même temps نقري في l'université و en même temps نكمل 8 نتاع الليل نمشي لستاربكس ولا سكند كاب مع امين بن عياد ونخدموا على داتا فانكشن لين معناتها تحرقت معناتها فيزيكمون ما عادش نجم. دونك وقتها وقفت الخدمه وبقاو لي 2-3 mois d'argent de survie. Je خلص بيهم الوyer وماكلتك معناتها on sait comment me lancer معناتها. فهمت؟ قبل كنت جو بونس اللي اي انسان ينجم يكون انتربرونور. توا avec du recul je pense que c'est faux. C'est pas vrai. مش معناتها عندنا une capacité spécifique. Mais c'est que c'est pas tout le monde qui veut réellement être un entrepreneur. En fait, tout le monde veut avoir le bénéfice d'être un CGE. Mais est-ce que tout le monde veut réellement vivre une vie de merde? Ça marche quelle willing to pay the price. Are they willing to pay the price? أنا بيت à un moment donné plusieurs fois قلت ايش قاعد نعمل معناتها كنت نجم جابليك هكا نخدم dans un lab de AI etc. الخمسة بتاع العشية ندبق الباب نخرج وفات الحكاية ما عادش نخمم في حد شيء. C'est quand même intéressant comme vie معناتها. Donc c'est un choix difficile quand même. C'est un choix difficile et il faut juste accepter le prix. Et à un moment, un de nos mentors, l'advisory board, نتاعنا قال لي وقت نذكر وقت اللي كنا 2 personnes. أول ما بدينا هو بدي معنا. هو était notre conseiller. قال لي مهدي you are paying to learn. قلت له كيفاش شو؟ وقتها جينا خاطر notre premier contrat. C'était ridicule معناتها. خدمة pharaonique ou le revenu ridicule. Je ne sais pas, je vais accepter le contrat. Il m'a dit, you are paying to learn. You pay to learn. C'est comme ça que ça marche. Ou c'est comme ça, ou
شويه لا ديفيز نتاع l'entreprise you pay to learn و you pay to learn now في اي نيفو فهمت حتى كي تكبر اكسيتيرا t'as toujours باش les entreprises اكبر منك اكسيتيرا و t'arrives pas à entrer dans la game des grands où tu dois معناتها te sacrifier اكثر من الناس الكل pour avoir la même chose ou كيف you pay to learn aussi simple que ça خاطر العباد الكبار les grandes entreprises etc ils ont déjà fait leur preuve احنا ما عندنا حتى preuve ما عندناش crédibilité donc on doit se battre beaucoup plus مهدي فما سؤال ديما نسأله شنو هي الموتيفاسيون وراء اللي تعمل فيه هذا الكل؟ شنو هو الحافز اللي يخليك فوالا ديما مقدم لقدام؟ نجم نقول ثلاث حاجات. أول حاجة c'est ma propre famille. J'ai grandi dans une famille, on va dire, j'ai pas grandi dans une famille riche. باش عباد تشوفوني في الكندا انت اللي لبس عليك نو با دو تو سي با فري حاب يعرف الحكايه دونك عندي انا لو فيت اني جو بويس اوفرير لبابا وامي معناتها اون روتريت سي سا معناتها اكبر اوبجيكتيف عندي في الوقت هذا. لوبجيكتيف الثاني سي ليكيب العباد اللي امنوا بيك والعباد اللي كي سون ساكريفيي وقت بدايه l'entreprise pour que ça réussisse. عندي أنا c'est une dette معناتها لازمها ترجع الديت هذيك ولازم on doit réussir معناتها pour le meilleur نتاع l'équipe. Troisième chose c'est كيما نقولوا le grinta معناتها c'est معناتها la volonté انك تربح و de gagner معناتها la game هذيك زاد حاجة سي ناتوريل. فما عباد الحق معناتها سي أنا ساعات نقابل لي زونتربرونور ندوخ معناتها سي دي مونستر معناتها تحسوا ينجم يطيح حدود الكل قدامهم. فما عباد هكاك وانا سي جون كوم سا كي نسبيك. فما عباد ils sont nés pour gagner. Oui, ils se battent toujours pour gagner et c'est très bon. Mais il faut faire très attention. Il faut vouloir gagner pour les bonnes raisons. فما عباد اللي veulent gagner à tout prix. Ça c'est pas bon. هاي مهدي لنا نحب نسأل هكا سؤال يعني كيف ما كنت تحكي معناتها كل انتربرونور عنده المايند سيت نتاعو فما برشا معناتها نقاط مشتركه. مثال شنو هو البيرفكت داي نتاع مهدي معناتها اليوم يعمل بيلان يقول لدي معناتها اتس بيرفكت داي يعني شنو هما الحاجات اللي ينجموا يكونوا توفروا ولا الاتشيفمنت اللي صاروا في النهار هذاك تقول ولا يعني هذايا بيرفكت. انا en fait خدمتي تاع كل يوم شنو نعمل en fait وقتي مقسم entre le sales slash معناتها la relation مع les clients etc slash la gestion de l'équipe. مانيش انا كي جير معناتها الكوتي اوبيراسيونيل نتاع ليكيب عندنا سي تي او عندنا في بي او انجينير بعد qui gère l'équipe surtout technique etc. La troisième partie c'est la créativité الحاجات الجدد les features الجدد نتاع le produit un nouveau produit. انا احسن نهار اني نجم نلقى وقت باش نعمل ثلاثه حاجات هذوما من دون سي غار اني نخلط نعمل الحكايه هذه مي هذاك لو بيرفكت داي. فهمتك. ومهدي كيفاش tu comptes dans un futur معناتها how to scale الستارت اب نتاعك؟ Très bonne question. والله احنا توا هوني هكا في مفتاح معناتها نتاع اسكو on lève de l'argent ولا on a معناتها investment banking qui gère الحكايه هذه. On est en train de penser à créer une round de financement على خاطر عندنا un produit et qu'on veut accélérer la commercialisation. Le problème avec معناتها كي تخدم جوست معناتها bootstrapping مع les clients انك ما تنجمش تخدم على لي برو برودوي نتاعك على خاطر كي يجي ان كونترا مع الكليون العباد اللي يخدموا على البرودوي باش يوقفوا الخدمه على البرودوي باش يخدموا مع الكليون. Donc c'est une boucle infinie. Donc probablement on va lever de l'argent pour la commercialisation. On a des projets stratégiques
اللي ان شاء الله 2021 معناتها on va voir le résultat وهذوكم ينجموا يكونوا game changer معناتها l'entreprise. معناتها تحطوا كل عام معناتها دي زوبجيكتيف تحبوا توصلوا لهم ولا معناتها فوالا؟ كأي ستارت اب سي تري دور باش تحط دي زوبجيكتيف على عوام. انا حكيت على 2021 على خاطر فما هنا دي كونترا غوفرنمونتو اكسيتيرا اللي معناتها الريبونس نتاعهم في 2021 هذيك معناتها سي دات اللي انا ما نتحكمش فيها. Mais par contre, par rapport au produit, on compte lancer le produit interne le 27 octobre. Ou le produit, l'objectif interne, le but Chalik, qui au milieu de l'année, comme tu sais. بعد ça, le Covid, c'était très très difficile l'année Covid. Très difficile, l'économie presque morte complètement. On a beaucoup de contrats qui morfent. ما طردنا حتى عد معناتها توت لي بيرسون اللي قاعدوا معانا مالغري معناتها وصلنا دايرنا اون بيرسون خديت دي بري سور مون كونت سا موا معناتها الا ما خلصهمش البنك تجيني هي بور غاردي لي سالير نتاع الناس الكل باش تعدينا لا بيريود ديفيسيل نتاع الكوفيد 19 وهو هذيك لي ريسبونسابيلتي دو سي او اللي نحكيو عليهم قبل معناتها تي ان سي او تا لو بيان اي تا لو مال معناتها لو مال شنو كي تاكل بعضها سي توا كي دون فهمت دونك ان شاء الله جو ريغريت با ديسيزيون اكيد لا اكيد معناتها هذاك هو ديما معناتها انك باش تضحي راه باش تنجح لازمك تدفع هذاك هو البري معناتها نتاع النجاح ولا حبيت اكزاكتلي جوست حبيت نسال لنا سؤال معناتها دونك هما زوج اسئله كان تحكي لنا شويه على داتا بيرفورمرز نعرف اللي هي كومبيتيتور معناتها كي نشوف الكونسيبت تاع نورو داتا ما يمثلش والفرق بين معناتها اي ستارت اب في تونس وفي كندا ولا في النور l'Amérique du Nord donc l'avantage les inconvénients bien sûr. نجم نقول لك حاجه اون توت هكا كونفيونس اي اروغونس داتا فمش فما حتى انتربريز في العالم كيما داتا مي سا ما با اون لي ميور مي l'alchimie de data firm c'est la façon comment ça a été créé comment ça a été géré et jusqu'à maintenant ما عاد حتى في الكندا ما عرفتش الحكايه نتاعها donc c'est l'ADN نتاعها est très différent. Ça veut dire pas on est les meilleurs encore une fois. Différent, ça veut dire pas que t'es meilleur. الحاجة اللي احنا qui a fait en sorte أن خد عنا bon l'avantage اللي عنا توا سي عنا des clients worldwide معروفين. Autodesk مثال كي تستعمل مايا ولا les films Pixar تشوف la texture هذيك etc. هذيك c'est un algorithme data firm خدمته pour que la texture elle fit مع 3D. Lockheed Martin, le World Anti-Doping Agency pour détecter les cas de dopage, etc. C'est de la forme de Toyota, quand elle inspecte les voitures visuellement, c'est de la forme de Malgré ça, on n'est pas une très grande équipe. Les compétiteurs on parle de 500 personnes. Avec un financement en total de 450 millions de dollars. Donc c'était dur aussi de compétitionner حتى لهديه. المارشي نتاعنا احنا عندنا فوكس على 3 بلدان امريكا كندا جابون نخدموا برشا avec les japonais. انا جابون بلدي الثاني معناتها عملوا مشيت 5 مرات لطوكيو نمشي ونجي على طوكيو. Donc, ce qui fait la différence, c'est la chose suivante. En 2017, alors les salles de hype dans l'AI, tous les compétiteurs, ils étaient focalisés à la research and development. Donc, AI scientist, c'est-à-dire qu'il y a le Saint Graal. On avait pris une décision différente. Ils recrutent les laboratoires de recherche qui m'appellent Mila, qui est un des meilleurs au monde. Puis Montréal. On a recruté des ingénieurs, pas forcément en computer science, mechanical engineer, electric engineer,
qu'on a converti en AI. Donc, Wallet a une capacité de comprendre des problématiques très spécifiques, et en même temps, ils sont capables de comprendre du AI. Et donc, qui تحط مثال البزنس بارتنر نتاعي عليه يحكي مع l'agence spatiale canadienne, il comprend très bien comment fonctionne un CubeSat. Il a déjà construit un. Donc, en même temps, il veut l'AI. Alors que les compétiteurs internes, ils connaissent des PhD machine learning. Ok, PhD machine learning qui comprend tant que le modèle محطوط fait un GitHub, etc. Voilà, disons, conceptuellement parlant. Mais il aurait du mal à comprendre le thermal systems, il aurait du mal à comprendre le dynamic systems, هذوما حاجات معناتها spécifiques للميكانيكال انجينيرينغ. Donc هذا le secret نتاع هذا الكل، هذاك كيفاش خلينا disons de la distance par rapport à la compétition. C'est grâce à ce choix-là. ومهدي في الكونتكست هذايا ما فماش نيش حبيتوا تختصوا فيها على خاطر باش يجيكم لي بروجي من كل بلاصه، كل واحد يحب معناتها ما فماش حاجه معناتها عملتوا فيها التخصص نتاعكم؟ من الاول لا، على خاطر من الاول on était dans une phase exploratoire، ما عندنا حتى فكره. هو كيما 0 to 1 en parlant de Peter Thiel. شنو هو le 0 to 1؟ Le 0 to 1 c'est que la première itération est à sa page. Il suffit de réussir l'itération dans un marché où il est répétable. هذيك هي la scalability. احنا مثال من الاول جربنا كل شيء، فينتك، خدمنا حتى في الهيلث كير، خدمنا في الديفونس، خدمنا في كل شيء. لين لقينا النيش نتاعنا، احنا النيش نتاعنا في الانجينيرينج فيلد. معناتها AI application in engineering. Engineering معناتها manufacturing / aerospace. هذايا تو uniquement نخدموا في السيكتور. بارفي. به مهدي لنا باش نحكي يعني ديما معناتها اي انسان ناجح وكل لازم فما ادفايزر ولا منتور، والا عمل سيت اب نتاع انفيرونمون نتاع عباد دونك ينسبيريوه، وهما اللي يعني بالاكسبرتيز نتاعهم والا باللي كونساي نتاعهم هما باش يخلوه معناتها الانسان هذاك الناجح ويربحوه، خاصه الوقت. كان تحكي لنا معناتها شكون اكثر العباد يعني اللي عاونتك في النقطه هذه؟ عندنا en fait 3 advisors. عندي هنا la définition d'advisor elle est un peu plus large que la définition startup d'advisor. عندي هنا un advisor معناتها c'est la personne اللي tu es tellement proche de cette personne là اللي كان تهز التليفون مع مثلك نتاع صباح وتاع بروبليم، la personne هذيك elle va répondre au téléphone. هذه ma définition. Je le fais pas, mais نحكي معناتها je fais tellement confiance là avec le double. اللي معناتها je suis sûr ils vont jamais nous laisser tomber. On n'a jamais choisi nos advisors. Ça a été toujours une relation personnelle. On va avoir une relation de business. أول advisor معنا c'est Tom اللي هو qui a créé plusieurs entreprises. هو il est retraité successful depuis. Il a créé plusieurs entreprises. آخر entreprise il a fait un très gros exit. Il est assez confortable. Mais c'est quelqu'un qui تعدى على راسه باش حاجات. Il a eu معناتها bankruptcy 2 fois, donc il connaît la vie. هو يعاوننا surtout sur le côté la rigueur. Surtout la rigueur معناتها حاجات opérationnelles اللي هما très importantes. اللي معناتها فما عباد تعلمتهم في الميليتير معناتها la rigueur. فما عباد qui sont rigoureux naturellement، فما عباد لا. انا مثال في الوسط مانيش rigoureux ياسر، عندي شويه الاسبيك كرياتيف اكسترا، دونك لازمني هكا ديما ننظم روحي شويه. عندنا le deuxième mentor نتاعنا كيف c'est quelqu'un que j'ai connu personnellement قبل ما نعرف شنو يعمل في حياته اكسترا، اللي هو معناتها le chief risk officer نتاع سيتي جروب. سيتي سي بنكه كبيره معناتها ثالث ولا رابع اكبر بنك في العالم
دونك هو السي كيما تقول في السي اكزيكتيف نتاعو كيف سي ان امي بيرسونيل واللي معناتها وقت تعرفنا لبعض ما في باليش بيه في نيفو هذاك معناتها فهمت وسي كيلكان اللي معناتها كل يوم بريسك كل يوم جو ان كونتاكت كل يوم مع توني. Troisième personne, c'est Javier. Kif, تعرفنا sur le plan personnel, on était deux conférenciers dans la même conférence, ولينا أصحاب مشينا تعشينا مع بعضنا اللي هو الهيد اوف اندستري نتاع جوجل. كيف معناتها ما جيتش هكا دقيت بيب تحب تولي مونتور سي با سا الكلام. جينيرالمون عبد تفهم معاه كل شيء تحكي له على البروجي هو يحب البروجي يحب ليكيب يحب سكو تو ان تران دو فير يقول لك اوكي وانا جامب ان. سيتي كوم سا احنا اللي مونتور نتاعنا وكيما قلت معناتها عندي انا اهم حاجه في الانتربريز هي المونتور وليزيكيب. البقيه الكل راهو سي دي ديتاي. فهمتك. مهدي برا باش نسألك سؤال. اون سيباس توا كيما نقولوا نزوك مهدي كيما كيكا من غير داتا بيرفورمانس من غير حتى شيء باهي وتجيك بروبوزيسيون من عند مثلا الجوجل افيك ان سالير ياسر طياره دي كونديسيون دو ترافاي باهيين وكل شيء. اسكو تاخذ الديريكسيون هذيك ولا تقول لي جو في ريكومونسي ستارت اب معناتها باش نعمل ستارت اب بعد داتا فورمس ولا وقتي انا في داتا فورمس؟ برا بيجاوبني عليهم الزوز. الزوز وقتي انا في داتا فورمس سي ديجا arrivé. J'ai été proposition 2 fois où j'ai refusé. Je ne suis pas un héros, j'ai refusé. Peut-être que c'était pas une bonne décision, mais c'était la bonne décision بالنسبة لي. على خاطر كيما قلت لك ce que je suis en train de faire ولي أنا وللéquipe enfin bref des facteurs في الجو مانيش كان أنا en personne. بعد داتا فورمس هذاك je ne sais pas. J'ai أنا ذاك المرة une proposition extrêmement alléchante. Surtout j'étais très pauvre. J'ai mis un VC en fait في Toronto. Ils ont voulu me recruter. Ils m'ont proposé un salaire أنا تخيل تخليك بالأول لين مشيت ثبت وعاودت كلمتهم وقلت لي ممكن غلطة نحكيها. دونك جاي سالير يفجع حتى الاثنين حكيت ما نجمش نقول ديزون حاجه اللي حتى توا معناتها وحتى من بعد صعيب شويه كان جوغيس في سالير بون مي بون خيرت اني نقعد مع ليكيب فما عباد كي اون تو ليسي تومبي معناتها بور سامبليكي في داتا فورمس جو بو با انا ليسي تومبي بور ان سالير بعد داتا فورمس جو سي با معناتها الحق ما نكذبش عليك l'expérience تعبتني برشا dans le sens je sais pas si je vais refaire une autre entreprise ممكن توا قد تعب شويه mais ممكن probablement نعاود je vais créer quelque chose d'autre ممكن yes. هاي برشا باهي عزيز جو سي با اذا كان فما معناتها كيستيون اخر سينو نجمو نعملو كلوتور. نجمو بون والله عاوزيني كيستيون واحده اخرى اغزلني انت معناتها فوالا معناتها كيما قلت معناتها برشا تعب برشا خدمه واحد وكل شيء كيفاش تعمل باش تعمل فوالا ريجينيراسيون تاع الانرجي نتاعك خاطر سي تري امبورطون. ما نعرفش عندي حاجه من عند ربي كل صباح شوي تري موتيفي ما نعرفش علاش مهما يكون المشاكل نقوم الصباح ما نعرفش عليه ممكن هكا ممكن يجي ان بروبليم مونتال معناتها مي كل صباح جو سوي اكستريمون موتيفي. Ça veut dire pas اني نوفل نهار هكاكا. انا عندي مثال بزنس بارتنر نتاعي يفهم بوكو سبور اكسيتيرا سيتي با مون كا. قبل كنت نعمل برشا سبور وقفت توا رجعت شويه توا الشتاء عندنا هنا دونك سعيد سبور ولي سال سبور مسكرين نكره السال سبور دونك مي بون توا لازمني نعمل شويه سبور بون سي je pense sport lecture c'est très important. Je me suis dissocié de les réseaux sociaux un truc comme ça m'a beaucoup aidé. Donc elle est la façon qui fait que je me régénère. Healthy life.
D'accord. Donc مهدي كيما نقولوا تو en tout pour résumer العبد مثلا كان حاب واحد يحب يسونجاج مع dans une carrière d'entrepreneuriat يحل ستارت اب ولا حاجه شنو تنجم تنصحوا شنو تنجم تعطيه un conseil. والله البرومي كونساي اللي انا جوري دي فير اني نقرا كتاب كيما زيوتو عادي نقرا الكتاب هذاك ça économise énormément d'erreurs اللي باش تعملهم dans le futur naturellement. بعد ما تقرا الزيوتوان لازمك تقرا ماركت فيت. هذايا كيف زاد غلطه من الغلطات اللي كي انا بديت ما عنديش ماركت فيت واضح. اش معناتها ماركت فيت؟ معناتها تلقى غير بروبليم ريزولت. بون انا وقت بديت هذا لو فري بروبليم سي لو مانك دو تالون اون اي اي هذاك علاش بدينا في السيرفيس. Mais il a été une entreprise avec un vrai problème où tu es capable tu le résous, ça c'est très très important. Troisième chose, qui te donne avec une expérience de travail, c'est la meilleure façon en extérieur le market fit. La khate qui تعمل une start-up مثال في الهيلث كير وتبدا ديجا خدمت في الهيلث كير تعرف لي فري بروبليم في الهيلث كير. مش انك تصنع لوجيسيال و تو اسبير الناس نتاع الهيلث كير يفون لاشتي معناتها فهمت هذا تعرف لي غير بروبليم وتعرف شنو يسحقوا وشنو ما يسحقوش. كاتريم ادفايزري ديرني هكا ادفايز معناتها سي انك فما برشا نويز اوتور نتاع الانتربرونيا معناتها انا فما سكون ابيل هنا الانتربرونور جاي من وونت انتربرونور معناتها لي زونتربرونور نتاع لي ستوري انستغرام فهمت معناتها يحوس النهار كله من بلاصه صحيح دونك بون خاطر جينيرالمون ما عنديش برشا وقت كي تبدا دونك يفو فريمون معناتها لازم تسال ان غير انتربرونور تقول له اكوا ريسامبل تو لي جور لونتربرونور وقت تقول اسمع انا عيني باش نخدم 12 13 اور pour un salaire très médiocre معناتها si tu acceptes ça وقت تقول معناتها ça serait intéressant كالتيرناتيف. D'accord. Merci beaucoup Yamadi, vraiment ça a été عايشك merci beaucoup. ياسين انت تحب تقول حاجة؟ لا جست حبيت معناتها نشكر مهدي معناتها على الانفيتاسيون مرة أخرى وبالحق معناتها ستان بليزير وإنه معناتها تكون بحذانا مهدي وحبيت معناتها نوه الحاجة اللي مش موجودة بريسك في تونس. مهدي معناتها يعني تبارك الله معناتها إنسان ناجح وكل متواضع أشاك فوا عرفتك اللي نرجع له نلقى معناتها نصيحة ويعني واللي هي يعني حاجة رار وحاجة مش سهلة يعني في الكولتور متاعنا وكل. دونك ميرسي بوكو مهدي وإن شاء الله معناتها داتا بيرفورمرز توصل نيفوات أقوى وأقوى.